درہبات ءِ شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگ ءَ ئے یا گوشدارگ ءَ ئے، وش ءُ وشحال بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں مراگش بلوچی زبان ءِ مڑاہداریں پٹ ءُ پولکار واجہ فقیر شاد ءِ نوکتریں پٹ ءُ پولی کتاب سیم ءِ اوتاک کہ بلوچی کلاسیکل ساز ءُ زیمر ءِ بابت ءَ پٹ ءُ پولی جہدے نوان ءُ چاگرد کاں، گوں شمئے دلگوشداری ءِ منتواری ءَ۔ فقیر شاد بلوچی لبزانک ءِ پڑ ءَ تجربہ کار ءُ سرپدیں پولکارے ءِ جہت ءَ زانگ بیت ءُ آئی ءِ جہد پہ اے پڑ ءَ ہچ وڑیں ستا ءُ توسیپ ءِ محتاج نہ انت۔ آئی ءِ پٹ ءُ پول کتگیں بازیں کتابے چوش کہ میراث، درپشوکیں سہیل، ہانی، جنکانی سروک ءُ ہزانگ چاپ ءُ شنگ بیتگ انت۔ سیم ءِ اوتاک واجہ فقیر شاد ءِ نوکتریں پٹ ءُ پولی کتاب ءِ نام انت کہ چہ بلوچستان اکیڈمی تربت کیچ ءِ نیمگ ءَ ہمے زیتاں چاپ ءُ شنگ بیگی انت۔ پرے جوانیں کار ءَ بلوچستان اکیڈمی ءِ شنگکاری کمیٹی ستا ءِ کرزیت۔ اے کتاب پہ ساز ءُ زیمر ءِ دربروکاں ءُ پہ ہماہاں کہ گوں بلوچی کلاسیکل ساز ءُ زیمر ءَ گوں حب ءُ واہگ داراں، سنگین ءُ گرانقدریں ٹیکی یے بیت کنت۔ ماں پٹ ءُ پول ءِ پڑ ءَ گنج ءُ گیشی یے ہم۔ پولکاری ءِ بابت ءَ بلوچی زبان ءِ ہر دل عزیزیں ردانک نویس ءُ پولکار شرپ شاد وتی کتاب لبزانک در کسہی لبزانک ءُ شئیر ءِ تہا نبشتہ کنت کہ پٹ ءُ پول، شوہاز، تچ ءُ تاگ، جست ءُ پرس بنی آدم ءِ تب ءِ بہر انت۔ پٹ ءُ پول ءِ وہد ءَ زندگی ءِ جتا جتائیں تک ءُ پہنات گوں دلیل ءُ گوں سائنٹیفک رہبند ءَ چارگ ءُ ٹپاسگ بنت۔ ہمے چیز ہر مردم ءَ چیزے نہ چیزے خیال کنگ ءُ چارگ ءُ ٹپاس کنگ ءِ سکین ءَ دنت۔ مردین، جنین، پیر ءُ کسان ہمک کس ءَ پہ پکر ءُ خیال ءَ لاچار کنت۔ ودی بوگ ءِ روچ ءَ بگر داں گڈی روچ ءَ ہمک چیز ءِ بابت ءَ بنی آدم ءِ دل ءَ لہتے جست ہست کہ پسہانی راہچار انت۔ پولکاری ہمے جستانی پسہ دئیگ ءِ جہد ءَ کنت ءُ جوانیں پولکاری ہما انت کہ ہمک مردم ءَ چار ءُ بیچار ءُ پگر ءَ دور دنت ءُ جوانیں پولکار ہما انت کہ یکشل ءَ پٹ ءُ پول کنان کنت ءُ وتا چہ وسریں پیشدارگ ءُ نام ءُ نمود ءَ دیر داریت۔ سیم ءِ اوتاک ءِ بابت ءَ بلوچی زبان ءِ نامی ئیں ردانک نویس اسکالر ڈاکٹر گپور شاد وتی ہیال ءُ لیکہاں درشان کنان ءَ نبشتہ کنت کہ لہتے روچ پیش بزاں 21 جون ءَ دنیا ءَ زیمل ءِ میان استمانی روچ دارگ بیتگ ات۔ دنیا ءَ کساس 120 ملکاں اے روچ ءِ درگت ءَ شاتکامی کنگ بیتگ ءُ پہ زیمل ءَ مہرداروک ءُ زیمل ءِ دربروکاں ماں پارک، اسٹیڈیم ءُ لیبی پٹ ءُ ایدگہ چاگردی جاہاں زیمل ءِ مراگش ءُ دیوان برجم دارگ بیتگ ات۔ اے ہما روچ انت کہ نوکباہند ءُ نودربریں زیمل زانتانی دلبڈی کنگ بیت۔ بلوچ ءِ جند ءِ زیمل وتی گار ءُ بیگواہی ءِ گڈی کلانٹ ءَ سر انت۔ مئے نوکیں زیمل زانت دگرانی زیمری دزگل ءُ دپیلانی گزرانی ءَ پہ وتا پہرے سرپد بوگ ءَ انت۔ چما کسی ءَ اے سما نیست کہ اے نوکیں زیمل ءَ کہ ما پہ پہر سر چنڈینگ ءَ ایں، مئے نہ انت، درآمدے۔ مئے زیمل دوست، زانتکاریں سر، وانندگ، وانندگ گل، راجدوست زیملی گل، اے باندات ءِ مئے زیمل دوست، زانتکاریں سر، وانندگ، وانندگ گل، راجدوست زیملی گل، اے باندات ءَ سال ءِ واب ءَ انت ءُ کس ءَ سدے پر نیست ءُ کس سرپد ہم نہ انت کہ ما وتی دودمانی بہراں چہ سدان ءُ گسر کپان ایں۔ جی پہ واجہ پکیر شاد ءَ کہ آئی ءَ مئے کلاسیکل شاعری ءِ مزنیں بہرے ءِ پہازگ ءُ پہریزگ ءَ پد نوں بلوچی کلاسیکل زیمر ءِ پہازگ ءِ کار وتی جامی کوپگاں زرتگ۔ امیت انت کہ پکیر شاد ءِ اے بے دروریں پولکاری وتی کلاسیکل ساز ءُ زیمل ءَ وتی راج ءِ ورناہاں گوں پجار کنائینگ ءَ سوبمند بیت۔ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔ اللہ ءِ میار ئے۔